وچ غرق ہو گئے اے مسلمان۔ جی، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ ویڈیو نا کرنے آں آغاز جی۔ ویڈیو سٹارٹنگ تو پہلے تساں سائیں راسب صاحب ہوراں نے کلام بجھے ہوسن، ماشاءاللہ۔ میں انہاں کی آخیا سی، میں کوئی نویں شعر جیہڑے نا، او پکایا کرو۔ فیر انہاں مصرعاں آنے پیغام دینا چاہنا۔ میں آخیا چلو، انہاں نی اک ویڈیو بنائی ہونے آں، کیونکہ کتنی واری او آخنے آنے ماڑا پیغام تو کونی پہنچایا، ویڈیو لایا کر۔ میں آخیا چلو، نکی جی ویڈیو انہاں تکی سی، ماشاءاللہ تساں کی پسند آئی ہوسی۔ ہن جلے آں جی مٹی آنے واسطے۔ مٹی بڑا کہہ تکو، رمبی شمبی اساں چائی وی ہے۔ ٹھیک ہے، ڈبہ چایا، مٹی آنی آ، او پاروں دندی نالوں۔ او پار دندی تکی نہیں، منجھ بدھی وی سے نال دندی ہے۔ اے مٹی اساں توئے واسطے کیس کے آنے۔ پرانے بندے جانے ہونے جی، توا لانے جی پٹھیاں ہنڈیاں پر، جیہڑے اساں لکڑیاں بالنے آں چولہیاں پر، تے اس نے جیہڑی ہانڈی پکنی نا، او ہانڈی کی پچھا جیہڑی مٹی لگنی، اس کی آنے توا۔ تے انگیٹھی بنانے تے وی اے مٹی کم دینی، تے توئے لانے واسطے۔ تاں اج مٹی تھوڑی چاہی نی ہے۔ میں چلو اے مٹی جیہڑی ہے نا، اس ڈبے بائی کنی شاں۔ باقی تو کوئی کرکٹ گراؤنڈ ساڑا بوڑی آلا سابقہ پرانا پچ بنتی وی ہے، تے باقی گائیاں وی۔ تے گراؤنڈا پورے کیک ہی کیک پے وے۔ ہن دسو۔ ٹھیک ہے۔ تکو نا ادھر کیک ہی کیک۔ ادھر تازہ کیک ہوئی رہیا۔ کیونکہ مٹی بالکل صاف ہے، اس نے کوئی گیٹا شیٹا کونی ہونا، بالکل صاف شفاف مٹی ہونی ہے۔ اے تکو اگے رمبیاں لگیاں وا، تے اساں وی پٹنے آں اتھوں، تو فیر چائی تے اس ڈبے پانی آ۔ مڑی اپر ماڑے ٹہنی تے۔ بڑی صاف مٹی ہے، تکی نہیں۔ شک ہن ہوئی جاسی، چائی اس کی بانے آں ڈبے وچ۔ لیکن بالکل صاف، کوئی گیٹا کونی، روئیں صاف۔ اے مٹی گھٹ ہی لبنی۔ ہاں جی، بالکل جی، ڈبہ ساڑا فل ہوئی گیا۔ ٹھیک ہے، ہن جلنے آں واپس گھر آلی سائیڈ۔ چاپ کاب نے قدرت دے شان نیارے، اے رنگا رنگ وچ کھیلوئے دکھا دیا۔ اے کدھرے بس باریک، کدھرے گن، واہ کدھرے سد، واہ دے جھنگے جلا دیا۔ اے کوئی کرے گھر ملاح دیاں کرے موجاں، اے پیے شراب کوئی منگ منگ روٹیاں کھا دیا۔ اے کوئی در حضور تے وجا دیا، اے کوئی در حضور دا خدمتگار بن کے، اے صبح شام آئے درود چا دیا۔ اے سچ پچھو تو بیلیو گل اے، اے مسلمان فرقہ پرست وچ غرق ہو گئے، اے مسلمان ڈاڈھے دھوکے کھا لیا۔ ہو اللہ۔ موجود ہاں جی اساں بڑی انکر، اس کی آنے بڑی انکرا، ٹھیک ہے۔ اتھا دربار وی آ پانیاں وچ۔ اگے میں اک ویڈیو بنائی سی دربار نی، اصل اس نواں نواں ڈرون گھندا سی تے ریکارڈ نہیں ہوئی سی۔ اج میں فیر اک واری آیا، میں چلو ڈرون نا ویو گھنساں اس دربار نا۔ پانی کافی حد تک لہی گیا تے نالے تساں دکھنے آں بیک کیم۔ تھوڑا جہا اندھیرا ہوسی کیونکہ روشنی ادھر پینی پئی ہے، کیونکہ فیملیاں وی اتھا کافی آئیاں وا، بہوں آواز اچھنی پئی ہے۔ اے تکو تساں ماشاءاللہ دربار نا ویو۔ ٹھیک ہے، باقی ایک سائیڈ گراں ہے، بڑی انکر اس کی آخنے۔ اے سائیڈ ہے، انشاءاللہ اس نا وی ویو گھنساں اج۔ ڈیمے تے نظر مارو، اے وی کافی حد تک گیا اٹھی بن۔ ٹھیک ہے جی، ہن جلنے آں پار اساں دربار آلی سائیڈ، تے باقی فیر اتھوں تساں کی ویو سا لیا۔ تھوڑی لائٹ تیز کرنے آں تاکہ تساں کی تھوڑا جہا کلیئر دسے۔ ایتھے ہن تساں کی بہتر نظر ایسی انشاءاللہ۔ جس طرح پانی فل ہونا، اتھوں فیر مچھوا لانے رار پار، عوام کی پار کرنے واسطے۔ ویسے دربار کافی ہائٹ پر ہے۔ تکو عوام مچھیاں لبنی وی ہے کس طرح، ڈوراں شوراں لائیاں نے۔ مچھوا وی کھلتے آ اک۔ بالکل جی، اے دربار نے نیچے پہنچے آں۔ او پاروں اساں آئے آں۔ کافی اونچائی پر ہے۔ دربار پر اگے میں آیا ساں، اس وقت اتھا تالا لگیا سی۔ پیر صادق شاہ بخاری، ٹھیک ہے جی، نے تختی لگی ہوئی۔ اندر جلنے آں، بسم اللہ۔ السلام علیکم یا اہل قبور۔ اے ماشاءاللہ دربار ہے جی۔ اے اندروں نظر مارو، ٹوٹل شیشے نا کم ہویا۔ باقی دعا شعا منگنے آں تے فیر اگے تساں کی دسنے آں۔ کمال اساں دعا شعا منگی رہے آں تے ہن تساں تکو ڈرون کلپ، ٹھیک ہے، اس تو بعد تساں کی ملنے آں، ٹھیک ہے۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة. امید کرساں تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ تے کمنٹ وچ اپنی رائے لازمی دے کہ تساں کی اج نی ویڈیو کیسی لگی۔ میں پہلے اصل ڈرون کلپس نے کونے بنائے سے، میں چلو اج تساں کی اس نے ڈرون کلپ وی دسی اوڑاں۔ ہن میکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے، انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو وچ کسے سوہنی جی جگہ پر۔ اللہ سوہنے نے حوالے جی، فی امان اللہ۔